ايامات. شكون مخيم؟ الله يبارك الله يبارك. المخيمات اللي تنشط كثير يا سيدي في فصل الصيف كيما مخيم الصوالي اللي جاوبني عنده صديقنا موسى. مساء الخير، تفضل، اهلا وسهلا. اهلا، كيفاش تجوزوا الايام تاعكم في المخيم؟ واش راكم تتعلموا؟ تعلموا الإبداع والسعادة، الصداقة، مخيم الصوالي. كذلك نعم، واش كان أول نهار عام؟ جميل. كان جميل صح. ومن شكون معاه؟ شكون معايا واسمك انت؟ بكر. بوبكر. اعطينا كاش كلمات بالترقيه، مثلا كيما اليوم السخانه، واش تقول لنا؟ ضد التوكسي. ومثلا نقول روزا اقعدي ولا اقفي، واش نقول لها؟ ابدي روزا هيا. نحب بزاف انا اللغة التركية، زيد خلينا شوية كلمات موسى. السلام عليكم، ما يقام تريقم لاباس، واش الاخبار؟ واش الاخبار؟ هذه فهمتها. ايه انا لاباس الحمد لله. انا هايلين. شكون عاد زينو؟ كاين من الاغواط اللي جونا من الاغواط، هم الاغواط، شوفوا معاهم زينو. وراهم اللي جاو من الاغواط. موراك موراك. نجي ليكم هنايا. ولي واسمك؟ وانتيا؟ محمد طالب.